شهباز خان جي فائرنگ ڪئي آ، مون کي مارڻ جي ڪوشش ڪئي وئي آ، هاڻي اهي منهنجي ڪڍ آهن دوستو. شهباز خان جا گن مين منهنجي ڪڍ آهن دوستو. مون کي منهنجو الله ئي بچائيندو. مون کي پنهنجو الله ئي بچائيندو. مون کي انهن جي ڪا پرواهه ناهي دوستو. صرف منهنجي ڪڍ آهن اهي دوستو. شهباز خان جا گن مين منهنجي ڪڍ آهن دوستو. M N A Khalid Ahmed Khan Lund جا جيڪي گن مين آهن منهنجي ڪڍ آهن دوستو. دوستو اهي مون سان لڳو لڳ آهن دوستو. شهباز خان چيئرمين جا گن مين آهن منهنجي ڪڍ آهن منهنجي مٿان فائرنگ ڪئي وئي آهي دوستو.